خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء محمدا المصطفى وعلى آله وأصحابه ومن تبعهم بالهدى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: أولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين أولئك حسن رفيقا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سڀ دوست درود شريف پڙهون. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. صدر اجلاس حضرت سائين ذبيح الله صاحب ۽ منهنجي اسٽيج تي تشريف فرما علماء ڪرام، معززين ۽ پنڊال ۾ حاضرين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. کان بعد حضرت سائين ذبيح الله صاحب جن مون کي اعزاز نصيب فرمايو، الله تعاليٰ مون کي توفيق نصيب فرمائي. مان مغرب امروٽ شريف ۾ پڙهائي ۽ ان کان بعد ۾ سفر شروع ڪيو. الله تعاليٰ منهنجي حاضريء کي قبول فرمائي. ان جلسي جو عنوان آهي شهداء اسلام. ان مناسبت سان توهان کي علماء ڪرام ڪافي ڪجهه ٻڌايو آهي ۽ ضرورت ڪجهه به ناهي جو مان توهان کي ڪجهه عرض ڪيان، مگر توهان کي خبر آهي ته يوسف عليه السلام کوهه مان واپارين کي ٻوڪي ۾ هٿ اچي ويو هو. قرآن ٿو فرمائي پيو: واسروه بضاعة. يوسف عليه السلام کي به هنن واپار جي شيء سمجهي اچي مصر جي منڊيء ۾ جتي انهن ٻيو سامان رکيو، يوسف عليه السلام کي به فروخت جي لاء، وڪڻڻ جي لاء انهن پيش ڪيو. پوء ڪي ماڻهو پنهنجي ڪهڙي پونجي جمع کڻي آيا، ڪي ڪهڙي کڻي آيا. هڪڙي ڪراڙي به آئي، ڏاس جو ڍير هوس. ان کي ماڻهن چيو ته ڪراڙي هيڏي ڇا جي ڪاندي اچين پئي؟ چيائين مان يوسف کي خريد ڪرڻ آئي آهيان. چيائين تو وٽ مال ڪهڙو آ؟ ان ڍيري کي کڻي ڪري چيائين مان وٽ هيء جيڪو آهي پونجي آ. چيائين هتي ته گينين جون سون ۽ چانديء جي جيڪو آهي ۽ مشڪ ۽ عنبر جي جيڪو آهي هتي ماڻهو اٺ ڀري آيا آهن. تون ان ڍيري سان يوسف کي خريد ڪرڻ ۾ آئي آن؟ چيائين مان کي پڪ آ ته يوسف عليه السلام ته مون کي خريد ۾ نه ايندو، پر جڏهن ان جي خريدارن جو نالو لکيو ويندو ته چوندا ته هڪڙي ڪراڙي به ان جي خريدارن ۾ آئي هئي. بهرحال هن جڳهه کي جيڪڏهن چئجي ته نيو هاليجي شريف يا هاليجي شريف جديد ته به مناسب آ. الحمدلله مان ان عنوان جي بنسبت ڪجهه عرض ڪندم، نه ته ضرورت ڪونهي ڪا. پهريون پهريون جيڪا مان آيت پڙهي آ ان جي اندر الله تعالي اهو فرمايو آ، نئين ڳالهه ڪونه هوندي آ اسان جي دين ۾. نبي پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو، من احدث في ديننا هذا، جيڪو اسان جي هن دين ۾ نئين شيء پيدا ڪندو اهو گمراهه آ، اهو بدعتي آ، ڪل بدعة ضلالة وڪل ضلالة في النار، دين جي اندر هر نئين شيء اها بدعت آ ۽ هر بدعت گمراهي آ ۽ هر گمراهي جهنم آ. الله تعالي شل پناهه نصيب فرمائي. ته ان آيت سڳوريء جو انتهائي مختصر مان عرض ڪندم. فرمايائين، لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جيڪو الله جي راهه ۾ سر ٿو ڏئي، قتل ٿو ٿي وڃي پيو، ان کي مئل نه چئجو. سائين ڇا چئونس؟ فرمايائين، بل احياء عند ربهم يرزقون، انهن کي جيئرو چئو. ۽ الله وٽ اهي رزق کائي رهيا آهن ته اهڙي طرح سان هي شهداء اسلام ڪانفرنس آ ۽ الله تبارڪ و تعالي سورت فاتحه جي اندر فرمايو آ سڀ تعريفون الله جي لاء آهن جيڪو پوري جهانن جو پالڻ وارو آ. توهان کي خبر آ ته جڏهن الله تعالي ارواح کي پيدا فرمايو هو پوء رب پاڪ پنهنجو سموري صفات جي بجاء هڪ صفت انهن جي سامهون پيش ڪئي هئي. توهان سڀ علماء صلحاء توهان کي اها ڳالهه بخوبي واقف آ. مان پهريون ئي عرض ڪري چيو آهي ته ڪا نئين شيء اسان وٽ ناهي. اهي سڀ توهان کي ٻڌل آ، پڙهيل آ، ڪيترا دفعا توهان جي سامهون اهي ڳالهيون آيون آهن. درود شريف پڙهو اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم. الله تعالي ارواح کي پيدا ڪيو هو ته انهن کي پنهنجو تعارف ڪيئن فرمايائين الست بربڪم پٽ سڀ پڙهو الله تعالي ڇا فرمايو الست بربڪم رب جي معنيٰ آهي پالڻ وارو. ڇا مان توهان جو پالڻ وارو ناهيان ڇا؟ انهن ارواحن ان ازل جي ڏيهاڙي جي اندر بلا چيو هو، بلا اسان جي سنڌيء واري نه، فارسيء واري بلا نه، عربيء واري بلا. بلا جي معنيٰ آهي هائو. تون اسان جو پالڻ وارو آن ته پوء جڏهن تون اسان جو پالڻ وارو آن اهو اتي واعدو ڪري آيا آهيون ته هڪڙو سوال ٿو پيدا ٿئي پيو ته الله تبارڪ و تعالي پنهنجي ٻين صفتن جي بجاء خالقيت، مالڪيت، رزاقيت، برڪت واريون صفتون ڪيتريون صفات آهن الله تعاليٰ جون اهي سڀ الله تعاليٰ اتي پيش نه ڪيون آهن ارواح کي مگر هڪڙي صفت پيش ڪئي اٿئين ته الست بربڪم مان توهان جو پالڻ وارو نه آهيان ڇا؟ استفهام ۽ انڪاري انهن چيو هائو تون اسان جو رب آن ته ان ربوبيت جي سوال جي جواب ۾ اسان جا ارواح ها ڪري آيا آهن. پوء هتي هڪڙو سوال پيدا ٿيندو آهي ته ان ربوبيت جي صفت جو الله تعاليٰ جيڪو آهي ڪهڙي حڪمت هئي؟ وري درود شريف ٿو پڙهايان تڪليف توهان کي نه ايندي. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عدد ڪل معلوم لک دائما ابدا. ته الله تبارڪ و تعالي جي ربوبيت فرمائي وما خلقت الجن والانس الا ليعبدون ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون ان الله هو الرزاق ذو القوة المتين فرمائي مان جنن انسانن کي پنهنجي بندگي جي لاء پيدا فرمايو مون کي انهن مان ٻيو ڪو مقصد ڪونهي ڪو. هڪڙي حديث قدسيء جي اندر اچي ٿو پيو، فرمايو الله تعاليٰ، فرمايو رسول الله ته الله تعاليٰ فرمايو ڪنت ڪنزا مخفيا فاردت ان اعرف فخلقت الخلائق مان هڪڙي لڪيل کاڻ وانگر هئم، پوء منهنجو ارادو اهو ٿيو ته مون کي سڃاتو وڃي، پوء مان پهريون پهريون مخلوق مان ارواح کي پيدا فرمايو. ۽ انهن کي پيدائش کان بعد ۾ مان انهن کي جيڪو آهي چيم ته مان توهان جو رب ناهيان ڇا؟ فرمائين، سڀ تعريفون الله جون آهن، جيڪو رب العالمين آهي، پوري ڪائنات جو پالڻ وارو آهي. ته پالڻ واري جي صفت الله تعالي فرمايو، انسان کان رب پاڪ هڪڙي تنبيهات سان ٻه ڳالهيون پيش پيون آيون. هڪ فرمايائين، فلينظر الانسان الي طعامه انا صببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاڪهة وابا متاعا لڪم ولانعامڪم. انسان پنهنجي طعام ڏي ڏسي. هڪ انسان کي الله تعالي اها سوچڻ جي ڳالهه پيدا فرمائي. وري درود شريف پڙهو ته ٻي ڳالهه به عرض ڪيان. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عدد ڪل معلوم لک دائما ابدا. فرمائين، فلينظر الانسان مما خلق، انسان ڇا مان پيدا ٿيو؟ خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب انه علي رجعه لقادر. انسان ٻن پاڻين مان ٺهيل آهي، هڪڙو عورت جي جسم مان، ٻيو مرد جي جسم مان. هڪ جڳهه تي الله تعالي گڏ ٿو فرمائي پيو. پوء انهن جي پهرين حالت چاليهن ڏينهن ۾ گڏيل جيڪو آهي سڄي عورت جي جسم مان ٻئي پاڻي ڦرندا آهن. وري انهن کي الله تبارڪ و تعالي هيئت کي تبديل فرمائيندو آهي. پوء ان کي الله تعالي رت ۾ تبديل فرمائيندو آهي. اها رت به سيال آ، وهندڙ آ، سڄي جسم جي هر وار عورت جي منهن الله تعالي ان رت کي جيڪا ٻن پاڻين جي مشترڪ کان بعد ۾ صورت وٺي ٿي پئي، ان کي وري الله تعالي چاليهن ڏيهاڙن جي اندر وري گهمائي وري ساڳي جاء رحم تي اندر پڄائي ٿو پيو. فلينظر الانسان مما خلق انسان ڪيئن ٺهيو آ. ان کان بعد ۾ فرمايائين، ان کي الله تعالي گوشت جي ٻوٽي ٿو بڻائي پيو. ان گوشت جي ٻوٽيء کي وري الله تبارڪ و تعالي چاليهن ڏينهن جي اندر اندر هڏيون ٿو وجهي پيو. هاڻي انسان جي پيدائش نرم پاڻين مان، پوء وري اهي ٻئي نرم پاڻيون نرم رت جي صورت ٿا اختيار ڪرن پيا، وري انهن مان ڪجهه ڪا سخت شيء گوشت جي صورت اختيار ٿي ڪري پئي، پر ان جي اندر تخليق ۾ امر ڪنهن جو ٿو هلي پيو؟ ڳالهايو ته سهي بابا، ڏاڍيان چئو، الله جو امر ٿو هلي پيو. تنهن جي ڪري فرمايائين، الا له الخلق. تخليق منهنجي آ، خالق هر شيء جو مان آهيان. جيڪڏهن هر شيء جو خالق اهو آ ته ان سان گڏ الله تعالي هڪڙي جڳهه تي ٻيو حڪم به فرمايو آ، الا له الخلق وال، ڏاڍيان ته پڙهو پٽ، ڏاڍيان پڙهو، والامر. تخليق ۾ به مان خالق ۽ تخليق جي اندر به منهنجو حڪم ۽ ان کان بعد ۾ به منهنجا احڪام آهن. فرمائين، ارائيتم ان جعل الله عليڪم الليل سرمدا الي يوم القيامه من اله غير الله ياتيڪم بضياء. هن رات کي الله تعالي لنبو ڪري ڇڏي قيامت تائين ته ڪير توهان جي لاء سج ٿو اڀاري سگهي پيو؟ آهي ڪنهن کي طاقت؟ هتي ته اهو تصور آ ته آمريڪا سپر طاقت آ، پر آمريڪا ۽ روس جي سپرين کي جيڪو آهي الله تبارڪ و تعالي جي ڏاڙهين پٽڪن واري مجاهدن مٽيء ۾ ملائي ڇڏيو. هو اتان پيو حڪم ڪري ته مان کي فضا ڏي، مون کي اڏا ڏي. ٻن ٽاورن جي پنهنجي هٿ سان برباد ڪرڻ کان بعد ته هتان جو صاحب ان جي ٽيليفون تي اٿي بيهي پير سان ٺهڪا ڪري پيو، سلام پي ڪري پيو، yes sir, yes sir, yes sir, yes sir, yes sir, yes sir. وري ان کان بعد ۾ 20 سال do more, do more, ڪجهه ڪري ڏيکاريو، ڪجهه ڪري ڏيکاريو، ڪجهه ڪري ڏيکاريو. ۽ انهن ڏاڙهي پٽڪن وارن مجاهدين جي جانشينن مجاهدين. هڪڙي ڳالهه ڪئي ته آمريڪا جي صدر اسان کي واعدو ۽ اهو اسان کي معاهدو ڪيو آهي ته اسان 30 31 آگسٽ تائين پنهنجا سڀ کڻي وينداسين. برطانيا، فرانس وغيره انهن چيو سائين نه ان کي ٿورو اڳ ڀرو ڪيو، اڳ ڀرو ڪيو، اڳ ڀرو ڪيو، توهان کي خبر آهي ته هنن ڇا چيو ته اها آخري تاريخ پوئتي نه ٿيندي، توهان کي خبر آهي نه ته جتي وڏيون طاقتون سمجهيون وينديون هيون انهن جي هر حڪم تي هتون جا طاقتور حڪمران اهو ييس ييس ڪندي جيڪو آهي ان جي هر حڪم جي تابعداري ڪندا هئا پر هنن مجاهدن جي اڳتان انهن جي جڏهن هڪ نه هلي ته هنن انهن کي التجائون ڪيون. هنن چيو سائين اسان توهان جي پهرين ڳالهه تي بيٺا آهيون، جي ان تاريخ کان بعد ۾ توهان جو ڪو به ماڻهو رهيو اسان پنهنجي ملڪ جي اندر ان کي جارحيت سمجهنداسين، پوء اسان جي مرضي آهي جيڪا اسان جي جماعت فيصلو ڪري. فرمائين، الا له الخلق، تخليق الله جي آ، حڪم به الله جو آ. فرمائين، جيڪڏهن مان هن رات کي قيامت تائين لنبو ڪري ڇڏيان ته ڪير سج کي اڀاريندو؟ جيڪڏهن هن ڏينهن کي مان قيامت تائين لنبو ڪري ڇڏيان ته ڪير آڻيندو توهان جي لاء رات؟ ارأيتم ان جعل الله عليڪم النهار سرمدا الي يوم القيامة من اله غير الله ياتيڪم بليل تسڪنون فيه. ته تنهن جي ڪري الله تعالي هن اشرف المخلوقات کي ان جي ذهن کي ٻن ڳالهين جي طرف هڪڙو حڪم ڏنو آهي ته فلينظر الانسان الي طعامه، پنهنجي رزق ڏي ڏسي. وري فرمائين فلينظر الانسان مما خلق، ڪيئن ٺهيو آ. هن انسان جي ٺهڻ جي شروعات آدم عليه السلام جي الله تعالي پنجن شين مون ٺاهي، پر عموماً ڇهين شيء ان جي اندر ڪهڙي آئي هئي؟ اهو روح آيو هيو. تنهن جي ڪري مثنوي صاحب ٿو فرمائي پيو، روح کي دلا تا ڪئي دري ڪاخي مجالي ڪني مانند طفلا خاڪ بازي. اي دل، مؤمنن جي روحن کي ٿو چئي پيو، تا ڪئي درين ڪاخي مجالي مجازي، هن عارضي دنيا جي رهڻ واري جاء، عارضي جاء جي اندر ڪيترو تون هتي رهندين؟ ٻارڙن وانگر جيئن ٻارڙا ڪڏهن مٽيء جي ڌوڙ جا گهرڙا ٺاهيندا آهن، ڪڏهن جيڪو آهي اهي گپ جا گهرڙا ٺاهيندا آهن. چئي ٿو پيو، تون ئي آن مرغ پرور، تون ئي آن مرغ پرور دست بردار، تون اهو پکي آهين جيڪو هٿ تي ويهي ڪري کائيندو هو. تو ئي آن دست پرورده مرغ گستاخ ڪي بودت آشيان بيرون ازين ڪاخ، جو الله تعالي جن ارواحن کي پيدا ڪيو هو انهن ارواحن کي عرش جي هيٺئون اتي هنن جي پڃرن ۾ رکي ڇڏيائين، جيڪي آيا ان پڃرن مون آيا، عرش جي هيٺون واري پڃرن مون آيا، انساني ڍانچن ۾ آيا پر ابي امڙ جي ملاپ سان آيا. جيڪي آيا آهن، گذري ويا اهي به ائين، جيڪي هن مهل موجود هن دنيا جي اندر اهي به ائين، جيڪي اڃا نه آيا آهن اتي روح مٿي ٽنگيا پيا آهن عرش جي هيٺئون. توئي آن دست پرورده مرغ گستاخ ڪي بودت آشيان بيرون ازين ڪاخ، تنهنجو آشيانو ته هن کان ٻاهر هيو. چئي ٿو پيو، چرازان آشيان بيگانه گشتي، چو دونا چغد اين ويرانه گشتي. تون عرش واري هيٺ واري آکيري کان ڇا جيڪا هن چند ڏينهن جي اندر بيگانو ٿي ويو آهين، ان کي وساري ڇڏيو ٿي. ڪمظرف ۽ گهٽ قسم جي مخلوقات جي لحاظ سان تون الو ٿي ڪري ان عرش واري آشيانن کي وساري ڪري هن دنيا جي ويرانيء ۾ اچي ويٺو آهين، جو الو جيئن ويرانيء ۾ هوندا آهن. پوء وري ڇا ٿو چئي پيو؟ بي افشان بال پر ز آمزش ز آميزش خاڪ. هاڻي هتي ته مٽيء ۾ الن وانگر ويرانيء ۾ ويٺو آهين. جنت جي بنسبت جنت به عرش جي هيٺئون آ. ان عرش جي ان جنت واري سڄي منظر کي تون وساري ڇڏيو آ. هن دنيا جي چند ڏينهن جي ويرانيء ۾ آيو آهين. پر ڇا ڪيان سائين مثنوي صاحب فرمائي ٿو پيو بي افشان بال پر ز آمد شخاڪ. هاڻي هڪڙي همت ڪر. هن مٽيء واري ملاوٽ کان پنهنجي پرن کي ڇنڊي ڇڏ. ابا ڏسندا آهو نه ڪڪڙ گهر جي اندر پنهنجي نرم جاء تي پيرن سان کوٽي کوٽي پوء ان کي پاڻ سان مٽيء ۾ لپيٽي لپيٽي پوء وري ڇا ڪندي آهي اها ڪڪڙ يا ڪڪڙ پرن کي ڇنڊيندي آهي نه. پوء بزرگ ٿو فرمائي پيو، هاڻي ان دنيا جي مٽيء کي تون هاڻي پنهنجي پرن کان ڇنڊي ڇڏ. بپر تا ڪنگر ايوان افلاڪ، الله وارن سان ذڪر جا تعلق قائم ڪري، جيڪي لطائف سته آهن، انهن تي جيڪو آهي تون پنهنجي محنت ڪري، پوء اهڙي قسم جو تون ذڪر پچاء، جو تنهنجو جيڪو آهي ذڪر توکي عرش جي انهن ساڳين ڪنگرن تائين پڄائي ڇڏي. بي افسان بال پر ز آمد سي خاڪ، بپرده ڪنگر ايوان افلاڪ. جڏهن سلطان الاذڪار جو جيڪو آهي آخري مرحلو توکي ايندو ته هيڏو تحت ثريٰ تي هوندي هيڏو عرش معليٰ تي تنهنجو اهو جيڪو آهي ذڪر وڃي توکي اتي پڄائيندو ۽ رسائيندو. درود شريف پڙهو مان ٻئي پاسي ڏي هليو ويم. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم. اها سڀ ان هالي جي شريف جي نالي جي برڪت آ. اهو نه ڪو موضوع آ نه ڪو مان کي ڳالهائڻو هيو مگر مان سائين ذبيح الله جي ان دعوت ۾ هن ڳوٺڙي کي هالي جي شريف جديد چيو آ. وري مان پنهنجي ڳالهه تي موٽي ٿو اچان پيو ته الله تبارڪ و تعاليٰ جڏهن فرمايو رب العالمين مالڪ ڏينهن قيامت جو خاص تنهنجي بندگي ٿا ڪيون پيا هر معاملات ۾ واياڪ نستعين توکان ٿا مدد گهرون پيا پوء اسان جي هڪڙي التجا آهي هر فرض جي اندر هر نفل جي اندر هر رڪعت جي اندر اها آيت پڙهڻي پيندي آهي الم شريف تڏهن جيڪو آهي نماز قائم ٿيندي آهي. پوء عرض ڪندو آهي ٻانهو اهدنا الصراط المستقيم اسان کي سئين واٽ تي اسان کي هلاء. سئين واٽ هڪڙا ڪهڙي ٿا سڏين پيا هڪڙا ڪهڙي ٿا سڏين پيا پر الله تعالي ٻڌائي ڇڏيو صراط الذين انعمت عليهم سئين واٽ ڪهڙي آ؟ جنهن تي منهنجي نعمتن وارا ٻانها هلن ٿا هلي ويا. اسان ته وري درود شريف جي گذارش ٿو ڪيان پيو تاڪه مان ان ڳالهه کي توهان سان سمجهائڻ جي ڪوشش ڪيان. ڏاڍا درود شريف پڙهون. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عدد ڪل معلوم لک دائما ابدا. هڪڙي دفعي نبي پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو ته توهان مون سڃو ڪير آ؟ صحابن سڳورن عرض ڪيو سين من لا درهم له ولا دينار جنهن کي دنيا جا اسباب ناهن، پئسا ڪونه ٿس، مال ڪونه ٿس. الله اڪبر نبي پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو اهو مفلس ناهي بلڪ مفلس اهو آ جيڪو الله جي درٻار ۾ جڏهن الله تبارڪ و تعالي نضع الموازين القسط ليوم القيامه قيامت جي ڏينهن الله تعالي عدل جي ترازي قائم فرمائيندو پوء ان مهل جنهن ماڻهوء وٽ نماز به هوندي، روزا به هوندا، حج به هوندو، زڪوات به هوندي، خير خيرات به هوندي پر ان انسان. مخلوقات خدا سان ظلم ڪيو هوندو، قتل هذا وضرب هذا واڪل مال هذا واغتب هذا انهن کان اهي گناهه ٿي چڪا هوندا پر حقوق العباد جي اندر فرمايو رسول الله صلي الله عليه وسلم جن پوء انهن مظلومن کي هن جي نماز، هن جا روزا، هن جو حج، هن جون زڪواتون، هن جون خيراتون تقسيم ڪيون وينديون. پوء جڏهن. هن ظالم جي سڀ نيڪيون الله تعاليٰ تقسيم ڪري ڇڏيندو ته پوء هن وٽ جڏهن ڪا به شيء نه بچندي. فرمايو رسول الله صلي الله عليه وسلم جن ته آخرت جي اندر سڃو اهو اٿو. ڳالهه سمجهه ۾ اچي ٿي پئي. تنهن جي ڪري الله تعاليٰ فرمايو. اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم اسان دنيا ۾ نعمتن وارو ان کي سمجهندا هون جنهن کي زمينون هجن، جنهن کي مال جا واڙا هجن، جنهن جا بئنڪ ۾ ڪروڙين اربين روپيا هجن، جنهن کي وڏيون گاڏيون هجن. پر الله تعالي فرمايو. صراط الذين انعمت عليهم انهن تي منعم عليهم تي الله تعالي وضاحت ٿو فرمائي پيو منعم عليهم جو پهريون پهريون درجو اولئک الذين انعم الله عليهم من النبيين نبين جو درجو پهريون پهريون منعم عليه جو آهي والصديقين ۽ صديق. درود شريف پڙهو وري عرض ڪيان اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم. ابا ننگر کاڌو اٿو نه؟ مان انتهائي مختصر ڪندم هاڻي دلجاء سان هوا به لٿي آ توهان کي ننڊ به وٺي ٿي پئي اسان کي ته اڃا ٻه اڍائي ڪلاڪ سفر ڪري امروٽ شريف وري پڄڻو آ وري سڀاڻي جمعو آ الحمدلله. ته الله تبارڪ و تعالي فرمايو، اولئک الذين انعم الله عليهم من النبيين، منعم عليهم پهرين درجي ۾ نبي آهن، انبياء آهن، انبياء جو سردار ۽ امام حضرت محمد رسول الله سمورا ڪيو صلي الله عليه وسلم، جيڪو امام الانبياء بڻيو، جنهن جي لاء الله تعالي فرمايو، لولاک لما خلقت الافلاک، اي پيارا! جيڪڏهن مان توکي نه خلقيان ها ته مان هي ڪائنات نه ٺاهيان ها. نبي پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو، الله تبارڪ و تعالي منهنجي نبوت جو اڳي ئي اعلان ڪري ڇڏيو هو، ڪنت نبيا وآدم بين الماء والطين، آدم عليه السلام جو اڃا خميرو ئي نه ٿيو هو، اهو مختلف حصن ۾ پيو هو، ڪو حصو پاڻيء ۾ هوس، ڪو حصو مٽيء ۾ هوس، ڪو حصو هوا ۾ هوس، ان مهل به الله تعاليٰ منهنجي نبوت جو اعلان فرمائي ڇڏيو. پهريون درجو منعم عليهم جو، نبيء، ٻيو درجو قرآن ٿو فرمائي پيو والصديقين، صديق. اسان چوندا آهيون نعمتن وارو جنهن وٽ خزانو آهي، بئنڪ بيلنس آهي، حلال جو حرام جو. وري هيڏانهن الله تعاليٰ فرمائي ٿو پيو، جنهن رب فرمائي ته تنهن جي تخليق ڪري ڏس، جنهن رب فرمايوئي ته پنهنجي خوراڪ ڏي ڏس، پوء اهو ٿو فرمائي پيو، نعمتن وارو پهريون درجو نبين جو، ٻيو درجو صديقن جو. نبي پاڪ صلي الله عليه وسلم جن معراج فرمائي آيا ۽ حضرت ام هاني ٿي فرمائي پئي جڏهن واپس آيا اسان کي اهو معراج جو واقعو ٻڌايائون. اسان چيوسين سائين ٻاهر ڳالهه نه ڪجو، ماڻهو اڳي ئي توهان جي مٿون الزام ٿا هڻن پيا. مجنون آ، چريو آ، شاعر آ. وري جو هي ڪافرن کي مڪي وارن کي ڳالهه هٿ اچي ويندي ته بس پوء ته ڪا ڳالهه ٻڌندا ئي ڪونه. ڏاڍو سمجهائي سمجهائي سائين جن کي دروازي تائين مان اهو ئي عرض ڪندي آيس پر سائين جن جو ٻاهر آيا ته ڪن لائي ٻڌم ته سائين جن اهو سڄو معراج جو واقعو وري ٻاهر به بيان پيا ڪرن. حضرت ابوبڪر صديق سمورا چئو رضي الله تعالٰي عنه ان مهل موجود ڪونه هو. انهن ڪافرن سردارن ٻاهر کان وٺي چيس ابوبڪر جنهن يار جي تون وڏي ڳالهه ٿو ڪرين پيو هيء وري نئين ڳالهه ٻڌي ٿي. هڪ رات ۾ ويو آ، هتون بيت المقدس، اتان کان پوء وري عرش تي، وري اتون نظارو ڪيو اٿئين جنت جو به، جهنم جو به، وري اتون الله تبارڪ و تعاليٰ چئي ٿو پيو ته مان کي حڪم ڏنا 50 نمازن جا، پوء تخفيف جو عرض ڪندي ڪندي پنجن تي پڳم، مان اتي جيڪو آهي موٽي آيم ته اهو جيڪو آهي رات اڃا اتي ئي بيٺي هئي. چيائين ابو جهل خان! چوي ٿو ني؟ چي ها. چي جي ان فرمايو آ ته اهو حق فرمايو آهي. ڪي اهو ڪير آ؟ نالو ته کڻو پٽ. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جيڪو نبوت کان ٻئي نمبر ۾ درجو آ. وري درود جي گذارش ٿو ڪيان پيو. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عدد ڪل معلوم لک دائما ابدا. ابوبڪر ڪير آ؟ نبي سائين جو وصال ٿيو آ. حضرت عمر جنهن جي لاء الله تعالي فرمايو لو ڪان بعدي نبيا لڪان عمر مون کان بعد ۾ نبوت هجي ها ته عمر نبي ٿئي ها. حضرت علي سائين جي لاء به فرمايو اي علي تون مون جي لاء ائين آن جيئن موسيٰ عليه السلام جي لاء هارون هيو پر لا نبي بعدي. هتي به فضيلت آ حضرت عمر جي لاء هتي به حضرت علي جي لاء وڏي فضيلت آ ايڏو وڏو لقب ڏيڻ نبي پاڪ صلي الله عليه وسلم جن جو. پر حضرت عمر رضي الله تعالٰي عنه تلوار کڻي ڪري نڪري ٿو پيو چئي ٿو پيو ته جيڪو چوي ٿو پيو محمد صلي الله عليه وسلم جن وفات ڪري ويا آهن ته مان ان جي منڍي ٿو لاهي ڇڏيان. ازالة الخلاف ازالة الخلفاء عن خلافة الخلفاء جي اندر حضرت شاهه ولي الله محدث دهلوي فرمائي ٿو پيو ته حضرت عمر جهڙو ماڻهو اهڙي ڪنڊيشن ۾ اچي ويو غم جي اندر ۽ اتي حضرت ابوبڪر صديق بيٺو آهي ۽ اهي فرمائي ٿو پيو اي نبيء جا پروانؤ! منڪم من يعبد محمدا فان محمدا قد مات جيڪو توهان مان محمد صلي الله عليه وسلم جن جي عبادت ڪندو آهي، پوڄا ڪندو آهي، اهو وفات ڪري ويو آهي. هاڻي ڪهڙي مهل ٿو فرمائي پيو، جهڙي مهل حضرت عمر تلوار کڻي بيٺو آهي، چوي ٿو پيو، جيڪو چوي محمد صلي الله عليه وسلم وفات ڪري ويو، مان ان کي ڪوهندم. هاڻي ابوبڪر هتي بيٺو آهي، چوي ٿو پيو، منڪم من يعبد محمدا فان محمدا قد مات. ومنڪم من يعبد الله فانه حي لا يموت جيڪو الله جي بندگي ڪندو آهي الله حي لا يموت آهي. پوء اها آيت کڻي وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افان مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاڪرين جڏهن اها آيت پڙهيائين، عمر تلوار ڦٽي ڪئي ۽ هٿ کڙي ٿي پيو، اي الله جي رسول جا نائب! ابسط يدک ڪي ابايعک، پنهنجو سڄو هٿ کڻي ڏي ته مان توکي نبيء جو اولين جانشين تسليم ڪري توکي جيڪو آهي خلافت جو جيڪو اعزاز الله تعاليٰ ڏانهن تفويض ٿيل آهي ان جو پهريون پهريون اعلان عمر ڪندو. اهو درجو ڪنهن جو آ؟ نبوت کان ٻيو درجو آ صديقيت جو. وري صديقيت جو معيار ته ڏس نه. زڪوات جو انڪار ڪيو نبي سائين صلي الله عليه وسلم جن کان به. حضرت ابوبڪر لشڪر ٿو تيار ڪري پيو. حضرت عمر ٿو فرمائي پيو، سائين نماز ٿا پڙهن پيا، سائين روزا ٿا رکن پيا، سائين حج جا قائل آهن، زڪوات جو هن مهل انڪار ڪيو اٿئون، انهن سان تبليغ ڪرڻ کپي. هي ڪير ٿو چوي؟ عمر ٿو چئي، جنهن جي لاء نبي پاڪ فرمايو آهي، مون کان بعد ۾ نبوت هجي ها ته عمر هجي ها. اتي عمر جي سامهون ڪير اچي جيڪو نبوت کان ٻئي نمبر تي صديقيت جو حقدار آ اهو ٿو اچي پيو. ڪير ٿو اچي پيو؟ حضرت ابوبڪر صديق ٿو اچي پيو. فرمائي ٿو پيو، اي عمر! جبار في الجاهليت وخوار في الاسلام، جاهليت ۾ ته وڏو جذباتي هوندي هين، پنهنجي ڀيڻ کي هتي ڪٽيو هئي، نبي سائينء جي شهيد ڪرڻ جي لاء تلوار کڻي نڪتو پيو اچين، دار ارقم تي اچي پڳي هين، پر ابوبڪر جي ڳالهه ٻڌي ڇڏ. والله لأقاتلن من فرق بين الصلاة والزڪاة تون چئين ٿو تبليغ ڪبي، مان ابوبڪر ٿو چوان پيو مان خدا جو قسم آ مان انهن سان تلوار کڻي ڪري جنگ ڪندس. ڇا جي ڪري؟ من فرق بين الصلاة والزڪاة جيڪو نماز ۽ زڪوات جي فرضيت جنهن قرآن جي نص سان ٿي آ ان جي اندر فرق ٿو ڪري پيو. پر ٻي ڳالهه ٻڌي ڇڏيو، ابوبڪر جو هي به فيصلو آ، جيڪڏهن ان تي چار ڏاچيون زڪوات جون ڏيون هين ۽ چارئي ڏاچيون ڏاوڻن سوڌيون ڏئي ٿو پيو، پر هڪ ڏاچيء جو ڏاوڻ نٿو ڏئي پيو، والله لاقاتلن لو منعوني عقالا، جيڪڏهن هڪڙو ڏاوڻ به روڪي ٿو پيو ته مان ان سان جنگ ڪندم، جهاد ڪندم، قتال ڪندم. ابا اهو ڪير آ؟ ڏاڍيان ڳالهايو ته ابوبڪر صديق آ. ان جو درجو ڇاهي؟ نبوت کان بعد ۾ ٻيو درجو آ. پوء وري هڪڙا چوندا آهن سائين علي دا پهلا نمبر. علي سائين جو ته چوٿون نمبر آ بابا. جيڪو چوٿين تاريخ کي چوي ته چنڊ اڄ اڀريو آ پهرين تاريخ آ دنيا ان کي مڃيندي. ٻيء کي ته پهرين ڀل ۾ چئي سگهجي ٿو پيو. ٽئين کي به نٿو چئي سگهجي. چوٿين کي به پهرين تاريخ نٿو چئي سگهجي. اولئک الذين انعم الله عليهم من النبيين والصديقين. هي ٻيو درجو آ نبوت کان. ٽيون درجو ڪهڙو آ جيڪو هن ڪانفرنس جو عنوان آ، والشهداء، جنهن جي لاء الله تعالي فرمايو، لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، انهن کي مئل نه چئو، ڇا چئون، انهن کي زنده چئو، عند ربهم يرزقون، الله وٽ انهن جو رزق هلي ٿو پيو. پوء الله تبارڪ و تعاليٰ جي نيڪ ٻانهن جي لاء جڏهن قبر جي اندر سوال ٿيندا آهن منڪر ۽ نڪير جا، اهو جواب ڏئي ويندو آهي، پوء ان کي چيو ويندو آهي، حديث پاڪ جي اندر اچي ٿو پيو، نم ڪنومة العروس، ڪنوار وانگر جيڪا ونواهه ۾ هوندي آهي، ان وانگر تون هاڻي هتي قبر جي اندر آرام جي ننڊ ڪر. لا يوقظک الا من احب اليک جنهن الله جي لاء تون دنيا جا سڀ دکڙا سٺا ها، ان الله جي محبت جو جڏهن حڪم ايندو ۽ قيامت جو جيڪو آهي نفخه ثانيه ٿيندو ۽ فنا کان بعد ۾ فرمايائين. ان ڏهاڙي تي روح جيڪي آهن، من الاجداث الي ربهم ينسلون اهي رب ڏي هلڻ لڳندا. ان ڏهاڙي تي توکي جيڪو آهي جاڳايو ويندو، تيستائين ننڊ ڪر. اهو ته ان ماڻهن جي لاء آهي جيڪو چوٿون درجو آهي. پهريون درجو نبوت جو، ٻيو درجو صديقيت جو، ٽيون درجو شهيدن جو. چوٿون درجو آهي صالحن جو، شل الله تبارڪ و تعالي اسان کي شهادت ۽ صالحيت ۾ نصيب فرمائي. ته منهنجا دوست و عزيزو اهي سڀ ڳالهيون توهان ٻڌيون آهن علماء کان، مگر اسان پنهنجي سبق کي هڪڙو ڀيرو ڏنو اٿسي تاڪه اسان کي پنهنجي حقيقت معلوم ٿئي. هيء دنيا فاني آ، هن جي اندر ڪجهه به ڪنهن کي رهڻو ئي ناهي. تنهن جي ڪري مثنوي صاحب وانگر هن دنيا جي مٽيء کان پنهنجي پرن کي ڇنڊي ڪري الله سان توحيد جو تعلق قائم ڪري بندگيء جو تعلق قائم ڪري اهڙي طريقي سان جيڪو آهي موت اچي وڃي جو زبان تي لا اله الا الله محمد رسول الله جاري هجي ته پوء اسان جو دم پرواز ٿي وڃي. منهنجا دوستو عزيزو! فرمايو رسول الله صلي الله عليه وسلم جن، جنهن جي پڇاڙيء واري ڳالهه لا اله الا الله هجي ته ان جي لاء جنت آهي. ڪيڏي وڏي بشارت آ، جيڪا عشره مبشره جي لاء آهي، جيڪا بدرين جي لاء آهي ته هي شهادت ايڏو وڏو درجو آ. دعا آهي ته الله تبارڪ و تعالي اسان کي انهن جي ڏهاڙن جي اهڙي ملهائڻ جي توفيق نصيب فرمائي، جيڪا اسان کي اسلام جي اجازت مليل آهي. سيد الشهداء حضرت حمزه رضي الله تعالٰي عنه اهو شهيد ٿو ٿئي پيو. ۽ ان جو هند جي انعام جي لالچ ۾ وحشي نالي سان اهو شخص جيڪو بعد ۾ صحابي ٿي ڪري رضي الله تعالٰي عنه جو مستحق بڻيو، هن کي تير هڻي شهيد ڪيائين، هن جي چپ کي به ڪپيائين، هن جي ڪن کي به ڪپيائين، نڪ کي به ڪپي، ان انعام جي لالچ ۾ ان هند کي ڏنائين مائيء کي. نه صرف ائين ڪيائين پر خنجر سان سينو چيري ان جو جگر ۽ دل ڪڍي ان کي پيش ڪيائين، هاڻي مائي انعام ته ڏي نه. ان پنهنجي هيانء جي باهه سان ان جي جگر ۽ جيڪو آهي دل کي چٻاڙيو آهي. ڇو ته ان جو پٽ، ان جو مڙس، ان جو ڀاء ان بدر جي جنگ جي اندر قتل ٿيو ته الله تبارڪ و تعالي ان کي بعد ۾ اسلام نصيب فرمايو ۽ اسلام نصيب فرمايو پر نبي پاڪ صلي الله عليه وسلم جن فرمايس ته وحشي تنهنجو اسلام قبول آ، هڪڙي مهرباني ڪر، جيڪو منهنجي چاچي سان تون لاش سان جيڪو ڪيو هو نه، مان توکي ميار به نٿو ڏيان، مان توکي ميار به نٿو ڏيان، پر منهنجي سامهون نه ويهجانء جو متان منهنجي آهه نڪري وڃي ته وري تنهنجو ڪلمو ئي توکي نه بچائي سگهي، ڇو ته پڇاڙيء تائين متان ڪلمو تنهنجو ساٿ نه ڏئي سگهي، منهنجي وري آهه توکي وڃي ڪفر ۾ وجهي. تنهن جي ڪري فرمائين، من ڪان آخر ڪلمته لا اله الا الله دخل الجنه. اهي لا اله الا الله جي سبق جي پڪي ٿيڻ جا سڀ جيڪو آهي بزرگن وٽ توهان کي سبق مليل آهن ۽ لا اله الا الله جيڪڏهن هن مهل سبق کي پڪي ڪرڻ جي لاء توهان کي ذڪر اذڪار ڪرڻا ٿا پون پيا ته اهو امتحان جو وقت آهي سڪرات جو. جنهن جي لاء نبي پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو، اي الله! اعني علي سڪرات الموت و غمرات الموت، اي الله! مان توکي التجا ٿو ڪيان پيو، ڏاڍو ڏکيو وقت آ، سڪرات مهل منهنجي تڪليف کي جيڪو آهي مدد ڪجانء. جڏهن نبي سائين مدد ٿو گهري پيو ته اسان به ان سبق کي پڪو ڪندي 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 مرڻ مهل تائين شل الله تعالي اسان کي ياد نصيب فرمائي. ٻي هيء دعا گهرجي ته ايمان ڦرڻ ايندو آ شيطان. ٻه دفعا ايندو آ ان ٻانهي جي مٿئون وڏو شيطان. هڪ دفعو جڏهن ڄمندو آ، ننڍا شيطان ان کي رپورٽ ڏيندا آهن، هي اتو ڀڄندو آ سمنڊ کئون ۽ ان کي اچي ڪري پنهنجي سم وجهندو آ، چپ وجهندو آ. تنهن جي ڪري بانگ لازم قرار ڏني وئي آ، جلدي جلدي ٻارڙي کي صفا ڪري، صفائي ۾ دير ٿي ٿئي ته بانگ ته چئوس ته شيطان اچي سپ نه چپ نه وجهي وڃيس. بانگ جي ڪري شيطان کي ڪيڏي تڪليف ٿي اچي پئي، حديث پاڪ جي اندر اچي ٿو، ولو ذرات، ان جي پٺيون آواز سان هوا ٿي نڪري پئي. تنهن جي ڪري بانگ هڪڙي ٻانهي کي الله تبارڪ و تعاليٰ محفوظ فرمايو هو، اهو حضرت عيسيٰ بن مريم هو. هڪ ان مهل ايندو آهي وڏو ابليس، ٻيو وري سڪرات مهل ايندو آ. اي ننڍا شيطان ٻڌائينداسين، جاتي مردود تڙيل آ سمندرن ۾ اتون هليو ايندو آ، ڏاڍي ڪوشش ڪندو آ ته هن کي ايمان کان ڦيرايان، پر الله تعاليٰ کان دعا گهرجي ته يا الله اهو دشمن اسان کان طاقتور آ، اسان ڪمزور هون پر توکون طاقتور ناهي، پنهنجي پناهه نصيب فرماء. پٽ اها التجا هاڻي به ڪيائون، اي الله! اسان ڪمزور آهيون، اسان جو دشمن ڏاڍو طاقتور آ، پر توکان طاقتور ڪونهي ڪو، اسان کي پنهنجي پناهه نصيب فرماء، هن دنيا جي سڄي زندگيء ۾ به ۽ آخري مرحلن ۾ به. دعا آهي ته الله تعاليٰ توهان ۽ اسان جي حاضري قبول فرمائي ۽ منهنجي ٽوٽي ڦوٽي غير مربوط معروضات قبول فرمائي. درود شريف پڙهو ته مان پنهنجي دعا کي پورو ڪيان. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله واصحابه وبارڪ وسلم عدد ڪل معلوم لڪ دائما ابدا. يا الله جيڪا ڪشمير جي اندر ڪفر جي طاقت آهي مسلمانن سان ظلم ٿي رهيو آهي يا الله ان جي طاقت کي به ائين نيست و نابود ڪر جيئن الله افغانستان جي اندر انهن ڪافرن جي طاقت کي نيست و نابود ڪيو اٿئي. يا الله انهن جي طاقت کي فلسطين جي اندر، شام ۽ عراق جي اندر، يا الله باقي دنيا جي اندر انهن ڪافرن جي طاقتن کي نيست و نابود فرماء، اتان جي مسلمانن جي نصرت فرماء، حفاظت فرماء. يا رب ذوالجلال اسان جي ملڪ جي اندر اسان جي علماء جي محنت کي ثمره آور فرماء، نتيجه خيز فرماء، هن ملڪ جي اندر. الله جي قرآن جو قانون جاري ٿي وڃي، جنهن جي اندر چور جو هٿ ڪپڻ جي سزا نافذ ٿئي، جنهن جي اندر قاتل کي قصاص ۾ قتل ڪيو وڃي، هن ملڪ جي اندر زانيء کي سنگسار ڪيو وڃي. يا الله! اهي سڀ تنهنجا نص قرآن جا حڪم آهن، اسان انهن تي عمل نه ٿا ڪري سگهون نه ڪرائي سگهون، پر ان جي جدوجهد ۾ لڳا پيا آهيون ته اهو قانون هن ملڪ ۾ نافذ ٿئي، پر اها جدوجهد اسان جي پرامن آ ۽ وونٽ جي ذريعي آ ۽ الله ان وونٽ ۾ ايڏي طاقت ڏي جو ڪفر جيڪو آهي پنهنجا جتي ٻيا قانون کڻي ويو آ، پنهنجو وجود کڻي ويو آ، ان جو اهو قانون به هتون کڄي وڃي ۽ هتي الله جي قرآن جو قانون نافذ ٿئي. آمين يارب ذوالجلال جيڪي بيمار آهن کي شفا نصيب فرماء جيڪي مقروض آهن جا قرض لاهه جيڪي بي اولاد آهن کي نيڪ صالح اولاد نرينه نصيب فرماء يا الله جيڪي حاجت مند آهن انهن جا سڀني جا حاجات پورا فرماء يا الله اڌ رات جو ٽائيم آ تنهنجو وعدو هوندو آ ته هل من سائل فاعطيه فاعطيته آهي مون کان گهرڻ وارو تو انهن کي مان ڏيندم رب اسان سڀ هٿڙا جهليون بيٺا آهون. اسان جي هٿن کي خالي نه ڪر. ولا تجعلنا من القانطين ولا خائبين ولا خاسرين يا الله اهي سڀ اسان جون التجائون قبول فرماء آمين برحمتک يا ارحم الراحمين وصلي الله تعالي علي خير خلقه سيدنا محمد وآله واصحابه وبارڪ وسلم.